يا ولد وين رايح انقرة؟ شهرين وانا اتابع عرب ايدل وفي النهاية يدوا الصوت لهذا الفلسطيني. يا اخي اذكر الله يا اقسم بالله ضيعت شهرين. يا أخي ضيعت رواتبي، ضيعت عملي، لا ليلي لين وانا هذه وانا اصوت. يا ولد هذا نصيب يا ولد. ملعون والدي. وين رايح؟ ما يجلس هذا الشاشة داخل البيت. يا ولد هذا الشاشة اذكر الله، هذا ب 4000 يا ولد. والله اذكر الله، اذكر الله يا ولد. يا ولد يا ولد هذا ب 4000 يا ولد، وين رايح؟ اذكر الله يا جماعة، ردوه. والله ما يجلس. يا جماعة ردوه، صلى على رسول الله. يا ولد هذا قيمته 4500. ها الله، الله اكبر. الناس يكسروا ابو 150، انا اكسر. يا ولد اذكر الله، اذكر الله يا ولد، اذكر الله. يا لا اله الا الله يا ولد. ها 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 بنصلحها بنصلحها. ما يجلس انا. لا والله الناس يكسروا ابو 150، انا بكسر ابو 2000. وعمر رعزكي يا اخي بتضحينا بالشاشة هذا. ليش ما تطلع نانسي عجرام؟ طلعوا لي حلال. يا ولد اذكر الله يا ولد، كسرت الشاشة، لا بارك فيك يا ولد. الله اكبر، دمر امك. تفوز عمار العزكي. الله يستر يا إن والله كسرها، كسر ام الدنيا. الله اكبر. يا اخي بيعوضك الله.